سنڌو درشن، ڳايون وڄايون، ٻولي بچايون. اوم شانتي اميرا اسان پاڻي کي ضايع نه ڪندا آهيون اهو سکياسين. تڏهن اميرا پڇيو، دادي پوء هاڻي ڇا سکڻو آهي؟ دادي مرڪندي چيو، هاڻي سڀ کان اهم ڳالهه سکڻي آهي پنهنجن سوچن کي ويسٽ نه ڪرڻو آهي. امائره حيران ٿي وئي، ڇا سوچ به ضايع ٿيندا آهن؟ دادي پيار سان سمجهايو، جڏهن تون تمام گهڻو سوچيندي آهين، ڊپ يا منفي سوچ سان ڀريل هوندو آهي، تڏهن تون پنهنجي اندر جي طاقت ضايع ڪرين ٿي. امائره اکيون بند ڪيون ۽ پڇيو، پوء مان ڇا ڪريان؟ دادي چيو، صاف. شانتي ڀريل طاقتور سوچ ٺاهي، ڇو ته تنهنجي سوچ تنهنجي زندگي ٺاهي ٿي. صاف سوچ، طاقتور زندگي. اوم شانتي شانتي شانتي.